السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد ان شاء الله غيكون على لاكور دي فيرب برونومينو. دونك كيف ما كنعرفوا ان لي فيرب برونومينو سو كونجوغ افيك لوكسيليير اتر، كيتصرفوا في لي طون كومبوزي، كيتصرفوا مع لوكسيليير اتر. وكيف ما كنعرفوا ان كاع لي بارتيسيب باسي اللي كيتصرفوا مع لوكسيليير اتر اي ساكوردون جونغ و نومبر، يعني كيتوافقوا كيتاكورداو، يعني كنطابقوهم. الا كان عندي لو سوجي singulier pluriel كان خاص لو بارتيسيب نزيد له اس، كان فيمينان بلوريال خصني نزيد الاو الفيمينان والاس الفيمينان اكسيتيرا. ولكن في لي فيرب برونومينو كاينه واحد الحال، كاين حالات يعني كاين استثناء ان ماشي كاع لي فيرب برونومينو يساكورد. دونك باش نعرفوا واحد حاجه بعدا كتذكير، كنعرفوا ان لي فيرب برونومينو كيكون فيهم لو برونون ريفليشي. دونك عندنا لو برونون ريفليشي مو، دونك جو مو، tu te. كاين في il كنديرو se, nous nous, vous vous, et il avec s, elle avec s, avec le pronom réfléchi se. يعني إلا كان عندي مثلا هنا عندي je me salue، donc ça c'est le verbe se saluer، donc c'est un verbe pronominal. ولكن هنا عندي je te salue، donc هنا هاد te كتشوفوا انها ما غاداش مع جو، دونك جو خص ضروري تكون فيها مو. دونك هاد هنايا راه ماشي لا فورم برونومينال، واضح؟ دونك باش يكون فورم برونومينال خص يكون لو برونون ريفليشي مع لو برونون بيرسونيل، يعني مو مع جو، تو مع تو، سو مع il nous nous vous vous etc. دونك هذه كاشاره فقط. نمشيو لي فيرب برونومينو. لي فيرب برونومينو كينقسموا لجوج ديال الاقسام. كاين لي فيرب برونومينو اسونسييلمون، كنقولوا اسونسييلمون برونومينو، المعنى انهم في الاصل هما برونومينو. يعني ما تقدرش تلقى مثلا لو فيرب سونفولي، ما تقدرش تلقاه من غير في هاد لا فورم برونومينال. سون باغي ما كاينش شي فورم اخرى من غير هاد لا فورم برونومينال. وكاين لي فيرب اوكازيونيلمون برونومينال. اوكازيونيلمون يعني غير بعض المرات ان نقدر نلقاه برونومينال ونقدر نلقاه عادي بحال سو لافي، نقدر نقول لافي ونقدر نقولو سو لافي. دونك كاين بجوج، سو ريونير ريونير، سالويي سو سالويي، هادو دي فيرب اوكازيونيلمون يعني نقدروا نلقاوهم بلا سو، بلا هذاك البرونون ريفليشي. سي بون. دونك هادي خصنا نكونوا عارفينها، وهي اللي غتعاوننا اننا نعرفوا امتى غنديروا لاكور. دونك بوغ لي فيرب اسونسييلمون برونومينو هادو دائما ال ساكوردون جونغ اون نومبر. هنا كيكون عندي لاكورد. ملي كيكون عندي الفيرب اسونسييلمون برونومينو برونومينال كيكون عندي لاكورد. par exemple elles se sont évanouies. donc le verbe évanouir عفوا c'est un verbe essentiellement pronominal. donc هنا خصني ندير لاكورد. وكتشوفوا ان elle c'est un pronom personnel féminin pluriel. donc هنا عند évanouir غنديروا ال e de féminin و ال s de pluriel. donc كاع لي verbe essentiellement pronominal، كاع لي verbe essentiellement pronominaux كيكون عندي لاكورد et s'accorde en genre et en nombre avec l'auxiliaire être. صافي. هادي لو بروميير كا. الا كانوا عندي لي فيرب اوكازيونيلمون برونومينو بحال سو لافي سو ريونير، امتى كندير لاكورد؟ شوفوا معايا المثال الاول. احمد وسناء se sont vus. دونك هاد لو فيرب voir كنعرفوا انه ضروري كيحتاج الكومبليمون دوبجي ديريكت. مثلا كنقول je vois un beau paysage. donc un beau paysage c'est un complément d'objet direct. donc هاد لو فيرب vu، هاد لو فيرب voir كيحتاج خص ضروري يكون فيه complément d'objet direct. donc في هاد لا فراز راه كاين لو complément d'objet direct. احمد وسناء se sont vus. donc احمد وسناء شافوا في بعضياتهم. دونك لو كومبليمون دوبجي ديريكت هو هاد سو، هذا هو هاد لو برونون ريفليشي. دونك الا كان عندي هنا السي او دي، وردوا البال فين هو السي او دي، الي بلاسي افون ولا ابري؟ الا شفنا هذا هو لو فيرب دونك الي بلاسي افون. ولا كان عندي سي او دي بلاسي افون دونك ضروري كنديروا لاكورد. دونك لو فيرب
le participe passé s'accorde en genre et en nombre avec le sujet. أحمد إسانا. وبما أن أحمد masculin و سناء féminin donc les deux, donc le masculin كيغلب على الفيمينا، إذا هنايا عندي masculin sujet masculin pluriel. هذه الحالة الأولى عندي COD placé avant. الحالة الثانية مثلا نشوفو معايا المثال الثاني ils se sont bien entendus. ils se sont bien entendus. donc le verbe s'entendre. le verbe entendre donc هذا occasionnellement كنقدروا نلقاو entendre كيسمع، دونك نقدروا نقولوا j'entends كنسمع j'entends. donc هنا في هاد لا فراز هادي il n'y a pas de complément d'objet direct، ما كاينش لو complément d'objet direct. donc هنا غندير غندير لاكورد، يعني سوا يكون سي او دي يكون لي بلاسي افون او لا ما يكونش سي او دي وما يكونش سي او اي. شوفوا هذا المثال الثاني احمد إسناء se sont parlé، وكنعرفوا ان هذا لو فيرب parler كنقولوا je parle à quelqu'un je parle avec quelqu'un. دونك هنا دونك هاد بارلي محتاج لواحد سي او اي، وفي هاد الحاله هادي ان احمد وسناء كيهضروا مع بعضياتهم، احمد كيهضر مع سناء وسناء كتهضر مع احمد. دونك هاد سو الي بلاسي لو سي او اي. ما عندناش سي او دي ولكن عندي سي او اي. دونك هنا il ne s'accorde pas il ne s'accorde jamais. الا كان عندنا ان فيرب وعندي لو سي او اي دونك هنا ما عنديش لاكورد، ما غنديرش لاكورد هنا. نشوفوا حالة أخرى وهي الأخيرة أحمد إسناء se sont acheté des cadeaux. أحمد إسناء se sont acheté des cadeaux. دونك أحمد وسناء شراو دي كادو. شنو شراو دي كادو. دونك لي كادو هو سي او دي. دونك كنجيو نشوفو هنا غنلقاو ان لو سي او دي الي بلاسي ابري، كاين من بعد الفيرب، كاين من بعد اشتي. دونك بما انه جا من بعد دونك هنا ما غنديروش لاكورد. إذن les verbes occasionnellement pronominaux عندي إلا كان عندي لو complément d'objet placé avant أو لا ما كاينش لو complément d'objet direct وما كاينش لو complément d'objet indirect. في هاد الحالة هادي كنديرو لاكورد. إلا كان عندي لو complément d'objet indirect ما كنديرش لاكورد. إلا كان عندي لو complément d'objet direct placé après le verbe ما كنديرش لاكورد. Vous avez compris. Donc j'espère كنتمنى يكون الشرح مبسط. اللي عنده شي تساؤل يطرحوه في الكومنتيرات وان شاء الله نجاوبكم. وبون كوراج.